دروت و درہبات رژن سرچمگ ءِ واجہ و کماشاں، سلامت بات ئے ہر کجا ئے، وشدل و شادان بات ئے۔ تو جہان وشی شمئے بہرا باتاں۔ مرچی باز جوانیں سرحالے واجہ استاد برکت برجان ہوت ءَ ایر کرتا۔ الما گپ و تران بکنے کہ ما چیزے سرپد بیں۔ جی، انچو کہ واجہ ءَ بتلے ہم مچ باروا جتگ ءَ، چیا کہ ہما مردم کہ مچ کار کن، مچ بیتیں، مچ یک جوانیں نیوگے و اللہ ءِ داتگیں داداں چہ یک دادے۔ و مچ بازیں قسمے ہست انت و مئے ہند و علاقہانی مچ، مزاتی زامران کہ ما زامران نندوکیں، مئے ملک ءَ مچ، مزاتی، شکری، شکشیچ، زردان، گونزلی، روگنی، کونز نبات، آپ دندان، کروچ، ہمے مچاں مئے زامران ءَ۔ بلے مکران ءَ و آ نیمگ ءَ بازیں دگہ مچ ہستیں، بیگم جنگیاں، ہلینی، پیژنا، گونزلی، بازیں نام ءَ کہ مئے اے مکران ہند دمگاں مچ، گرمیں علاقہاں زیادہ بیت و یا ہما علاقہاں کہ سک سارت نہ انت، ہم مچ بی۔ بلوچستان ءِ زیادہیں دمگاں مچ بیت، چیا کہ موسم ہما وڑیں کہ مچ بہ بیت انت۔ بلوچستان ءِ مستریں پیداوار مچ نا انت کہ چمے مچاں پیداک بی۔ پدا مچانی بازیں فائدہ ہستاں کہ مچ لٹ ہم کار داں، کانیزگی ہم کار داں، کنٹی ہم کار داں، سونس و پونس، یعنی سونس گوشنت، کہ مچ ءَ آ ہم کار داں، و نا و بر واہی وستیں اشیں کہ مئے واسطہ نعمتے و صحت مندیں ثمرہ دنتیں۔ و ہر یک نائی ءِ تام پاکیں ہاوند ءَ جدا جدا کتگ و ہر یک نائی ءِ تام دگرے، و ہمے پیما کلمپوگ انت و سنس انت و کانزگ انت و لٹ انتی و پیش انتی کہ گرکو و سند و انچیں چیز گوپنت و پدا نائش ہم مان کننت و بازیں چیزے چمے مچ کنٹگاں ہم باز چیز اڈ بیت و مچ کانزگا ہم بازیں کبس و مرگی کبس و دگہ کوکا و دگہ درپ اڈ بی کہ دگہ چیزش مان کناں، لٹا ہم ہمے پیما و پیشا ہم بازیں چیزے اڈ کننت۔ ہچ چیزے کہ مچا، ہر چیزے کہ پرین آ کارمندیں چیزے۔ و پدا آس روک ہاترا لٹ و پیشک و کلمپوگ، نان پچگ و اے دگہ چیزاں ہم کارمرز بنتیں۔ اے مچ پمے ہاترا مچ و بچیں۔ سلامت بات ئے۔ امیت کناں کہ اے دگہ واجہ و کماش کاینت و مارا دگہ جوانتریں سرپدی دینت کہ ما اے باروا پدا اشاں نبشتہ کنیں۔ وشدل بات۔ سلامت بات ئے، مئے تواربند مزن بو۔ امید کنیں کہ مارا اوپار کنے تو مئے گپاں گوش دارے، اگاں جاگہے پچ بنت، چیا کہ ہنوگیں وقتا ما باز دیواناں ہور ایں، بلے مردمانی سگ و اوپار سک نازرک انت و زوت استیں۔ اوپار ءِ سازش سدی پہلی لوٹیں۔ بایدیں کہ مردم ہر دیوان ءَ ہوریں، یک دومی ءَ اوپار بکن، برداشت بکن، ہمے جہد ءَ بکن، براتی ءِ جہد بیتیں، برات تپاکی ءِ ثمرہ مردم ءَ برسی۔ ہنچو کہ مچ ثمرہ داں و درہیں مردماں نی ہاترا یک صحت مندیں و یک جوانیں چیزے پہ انسان و پہ بلوچ راج ءَ، کہ نائے ثمرہ و ہر چیزے کہ بلوچستان ءِ ہاک ءِ سرا تو بکشئے، آ ردی ثمرہ دنتیں۔ و بایدیں کہ ما ہمے پیما مچ ببیں، چیا کہ نیگراہی توکا ہم یک حدیثے ہستیں، گوشتنے کہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ کہ مچ دگرا ہستیں، تاوان مہ دئے۔ چیا کہ ہرچ درچکے کہ مزن بی، مزن بوان بی، وتی کش کرا شاہڑ کنت و آدگرا پتائی گوں یا آئی سرا کپی، بلے مچ اناں، مچ انچو برزکوائی روتیں و ایدگہ درچکان و ایدگہ چیزاں تاوان نہ داں، دلگرانش نہ کن۔ بایدیں ما ہمے مچ پیما ببین و انچو برز روان بکنیں، وتی ہیالاں برز بکنیں۔ کمکیں گپے سرا زہر مکنیں۔ سلامت باتت۔ زبان من تئی باہوٹاں، وش اتک شما۔